ربنا اعطنا نظامنا وملكنا وغيرنا ومعاهدنا من الدنيا ربنا احرمنا من عمرنا وشرفنا ربنا احرمنا من عمرنا وفقنا ربنا احرمنا من عمرنا برفقا اعطنا مني اعطنا انت مليكي في الدنيا والاخره انت حميدي في الدنيا والاخره انت رفيقي في الدنيا والاخره اللهم قد غرقنا الله من سيرك لكن الرجاء بفضلك وحميدك العظيم أن نواد وجريانا من الدرجات السفلى والنيا اللهم ارزقنا حبك وحب نبيك العظيم وحب من حبك ونبيك العظيم ولا تخيبنا بباب يا حكم الحاكم اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من كرب الدنيا وعذاب الاخره اللهم ارزقنا الجنه بغير انصاف يا كريم كرم فرما اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کا صدقہ کرم فرما ابلا صاحب کی جہاں جانب سے حفاظت فرما انہیں آسدین کے اسد شریروں کے شر منافقین کی منافقت اور سائروں کے سحر سے محفوظ اس محفل واقعے سے جانے والے کے مقدر کو سجا جن کے احسان سعاد کے لیے لکھا گیا ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا اے کریم جتنے حاضر ہیں سب کو اپنے بے پناہ فضل و کرم کے ساتھ دین اور دنیا میں کامیابیوں کامیابی عطا فرما یہ خوبصورت علماء کرام کی عزتوں میں مزید اضافہ فرما اے کریم اپنے کرم سے کسی کو محروم نہ کر اپنی ساری مخلوق پہ کرم فرما سب کا تعلق مدینہ پاک سے جوڑ دے سب کو مدینہ پاک کی حاضری نصیب کر اللهم انت حافظنا انت ناصرنا انت حادینا انت راشدنا انت دلیلنا انت ولینا ارحم علینا ولا تعذبنا بذنوبنا ولا تبتلینا بذنوبنا ولا تسلط علینا الظالمین بذنوبنا وكفر عنا سیئاتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب انت الوهاب انت الوهاب وحرمت النبي سيد الله وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد الله